گار باں گنج و ہزانگ مردمے، گار باں گنج و ہزانگ مردمے، پشکپن۔ سلام گلیں ہمے راج۔ گارڈن ایں، گارڈن چو پری حالاں۔ ہوریں انو۔ شمے حالا اے چچو پوٹ آپ بی، کم سے کم 30 پوٹ۔ گلیں راج، دوشیگیں ہوریں گوارگیں ملکی بھئی بہار میچیں کتا اور آپ ہچ تچگا نہیں، تچگا نہیں۔ باقی ہیں بہار میچیں۔ یہ آپ خدا۔ یہ شکلا آپ ہی آپ ہے۔ اے ہوریں انو بس نہ کنگی اور ہار بھی نہ بیگی۔ ہاں، اور انو ظہرے بانگ بیگی لازنا۔ اشہد ان محمد رسول اللہ۔ چیر بکا کی بے حساب، یعنی سیکلے چیزی بے سجیر بکی۔ سور ناکوزت کے اور تا ما چو ماتیں۔ جنین شتگاں مئے باٹ بی ہمدا اتکا۔ ٹیٹ انجوائے کنگا ہما گوئی بوٹی بی۔ او نی نی انگا ہو بی بند رسی۔ من سجے روچ لوگ آیاں۔ بہار میچیں ہور۔ نو اثر قریب۔ سک نیر داتا۔ شما گلہ تے نا، اور سک نبی، بیا۔ نی بدار ایشی۔ لوگ ریچا نہ ریچا گڑا۔ ٹیٹ اور بیگیں سو بگینی۔ اچھا ماشاءاللہ چون آپ در آئے گا۔ سبزا آپ ایشا۔ سو بھی زبردستیں اور ہے بھائی۔ تو دلاور بلوچ آئے پیدا کہ تو پکا بیا کچا دور کتا۔ سک باز ہور بیتاں۔ دلاور وجہ چہ من لوگ ءَ در اتکاں، دگہ در ہم نیاتک بیتاں۔ دلاور بلوچ۔ چی ہور دومی روچی ما ہمشی در اتکگی تی ڈنا کہ ما تریں۔ تو مارا پدا انو دا ہورا گپت۔ اے مئے مسجد ایں۔ اور انو چو مزنیں ترمپ جنگائیں۔ اے ہور دومی روچی۔ آرام سے در آگ نہ بسو، مرچی ما در اتکیں۔ کلگری چو ترتا بھائی۔ اور اے مئے گارڈن ایں، گارڈن چو پری آلائیں، آپ پر ایں ماشاءاللہ۔ سوار نینگا من روڈ تر چو بھائی نینگ تے دا اتکا۔ شک کردگار کتا نینگ، ملنگ جندی۔ بارے شوار مارے ملنگا پیدا۔ لیچیں شوار باور کن۔ شمے واسطہ ما روگا بھائی، لچانی توکا۔ نا حالتیں ولوگریا۔ عزتیونی۔ کمنٹ یوں کس نہ کن۔ جواب کو۔ آؤ بھائی، نی ملنگا بیچارے ملنگا۔ کول بھائی ملنگ حال نہ دا کہ چا انوشیں دیم نی۔ ای سیدھا دادن بازاریں۔ سرا سر کپتا۔ او بھائی، اچھا چون چول جنگی۔ ملنگ بھائی مرچی سک خطرناکیں۔ ادا اور نرو نرو۔ خطرناکیں بھائی ایشی۔ اے وجہ نہنگی۔ دپ من دپے ما انچو سالیں دایاں، ما ایوڑیں آپ نہ دیستا با۔ سک بازیں۔ سلام گلیں راج، گلیں پلیں راج۔ کمنٹ مکنے، لائک مکنے، سبسکرائب مکنے، بس نینگا انجوائے کنے۔ ما بھائی انچو دیریں وقت منی کیمرہ مین ایر روگے زمینا، او زمینا ایر روگے بھائی بکگے بھائی کیمرہ چو سنونی بھائی چو سنونی۔ اے وڑیں آپ با من ایتا۔ سک مزنیں آپ۔ تو دست جنا۔ تلاری۔ اچھا، ژیمبگا ادا مرد رو۔ انچو رو صحیح بھی نبی۔ شمے حالا اے چیچو پوٹ آپ بی، کم سے کم 30 پوٹ آپ ایں۔ او منی اندازہ۔ چہ ای مکمل شی ادا یک انچیں جولاکی استیں مکمل ایں، بلکہ شما مئے ویلوگان توکا دیتا۔ یعنی بلاہیں جولاکی استیں۔ اے بھئی دپ ما دپیں۔ آ مردمی؟ آہیں۔ مردمی آپ آئی؟ من یارا برو مردمی۔ او۔ آپا بچارے بھائی۔ اے وڑیں آپ، ماشاءاللہ۔ بلے افسوس ایں شمے بہتا۔ شمے بہتا مارا آئی فون گون نہیں یار۔ ہمیشہ جا اے نہنگیں دپ ما دپیں، ادا چا اے تلار، ادا مکمل ہے، یعنی چی گوشت کنے اشیا؟ بیٹی بوتا نا؟ بیٹی آرتا نی مکمل دپ ما دپیں بھئی نہنگی۔ دوسری ہو پتے کم سے کم 30، نہیں، 300 آپ ہے۔ یعنی 20 فٹ، 30 فٹ گوشت کنے، حقیقت گوشاں۔ 30 فٹ آپ ہے، نہیں، نہیں، داز نہیں اور آپ اشیں دا، دپ مان دپ۔ اللہ وتی جندی با۔ ہم شش میں نہیں۔ آخر اشیں کہیرا بچارے، ای بتا زنڈیں کہیر۔ بس جنگجائی ہوں گوشنتے دا، میلا تے قوم بوتا دا مڑتگا ہوں۔ جنگجائی ہوں گوشنتے شا، بلے انگے نام شے کرپاسی۔ اور اے بھئی، اے کہیر میں پکنک جاہ بوتا کہ بعد آندا ما پکنک کتا۔ اوہو، نو منی یارا اے کہیر دگہ یک چشیں ملنگے بے۔ اے کہیرا ٹاٹا بائے بائے کنے، اشی یادگارا بس ویڈیو توکا ایری۔ اینگو چہ دیم روگ وا ممنون ایں، بلے پدا ہم بورڈ نہ جتا ما روگائیں۔ مارا چمپل ہوں پادا نی۔ اے اجا، اشی۔ اے اجا پارک نی۔ او، کہیر نو لاسٹ ایں، آخری۔ ہاں؟ ہونڈل سستگا نا؟ سیدیتی۔ لاسٹ ایں۔ اے اجا حال ایں۔ اے بیت شمے مکران۔ ما شمار پیش داشت۔ نو ولاگ ء انتظار ء بے۔ اللہ ء میارے۔ چو عذابی ء گوں شتگاں واللہ۔ اے وڑیں جاگہ بے ما مزی یکی دا شنم بوتکاں و مثالے لیش بوتکاں سلیپ کنے کپک خطر آستی۔ نو اچو خطرناک ایں در تو گوں ریکیں دا کائے لیچیں۔ و اے لیچون اے سراچ لیچیں، بس چیرا ریک بی۔ چشا تک تک۔ من نو وڑے زاناں، ما اشی دراتکاں۔ شما ٹرائی مکنے۔ اللہ میارے۔ نظارگا بچارے گندادرے۔ گندادر نظارگا بھائی۔ چیلک، چیلک۔ چیلکا گوں بدی ہمارا اجازت۔ دو روچیں اور ایں، انگا مزید شی اور بیت۔ ہمیشہ وہی جمبر سرایاں اور رچگیں۔ ایران باز وش موسم۔ سخت باز وش۔ جمبراں چا ساراں کوہانی۔